نشتہ، آئی ہرس رچگیاں۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم ہمیں فرمائتا، گوشتے، هل منكم من رجل لم يقارف الليلة أهله؟ فرمائتا نبی صلی اللہ علیہ وسلم گوشتے کہ شمئے توکا کسی ہستی دوشی وقت وابی نکتا شپا؟ گڑا ابو طلحہ فرمانی گوشتے، ہو من یا رسول اللہ۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم امر دنتے، گوشتے، ایرا قبرا منی جنکا ایر بدے۔ ابو طلحہ چا درآمدی، آئی رسول اللہ جنکانی محرم نہیں۔ بچا رسول اللہ موجود ہے، عثمان موجود ہے، رسول اللہ زامت ہمیں جنکے مرد عثمان ابن عفان، رسول اللہ اجازت ندا، ہمیں مرد اجازت دا کہ گوشتی دوشی ما وقت وابی نکتا، گوشتی گڑا تو قبرا ایر، منی جنکا تو ایر بدے۔ ایشی ءَ چہ ظاہر ہے کہ آ مردم اگاں وقت وابی کتا، آ قبر توکا ایر نیت، میت ایر مداں۔ شریں؟ و علماء فرمائنن چہ گوشتے، ای حدیث ءَ چہ ظاہر ہے بھی کہ جنینانی واسطہ جائز نہیں مردم دفن بکنن۔ چیا؟ گوشتے بچارے ادا کیا رسول اللہ امر دا ابو طلحہ کہ ای جنکا وفات دفن بکن۔ اچھا، رسول اللہ دگہ جنک موجود، فاطمہ موجود بیتا، ای جنین موجود بیتگاں۔ اگاں جائز بیت، رسول اللہ گڑا وتی جنینانی واسطہ، وتی جنکانی واسطہ گوشتگ، بیا ایشی دفن بکنے۔ دگہ درآمدے نہ فرمائنتگ تے۔ ای مسئلہ چی ظاہر بی، جائز نہیں جنینانی واسطہ کہ میت دفن بکنا، و مردین واسطہ جائز ہے کہ وتی جنین قبرا ایر بدا، پہ شرط اگاں شپا وقت وابی نکتا۔ و میت قبر توکا ایر کنگ بیتیں، آئی راستی نیمگا بکننتے و دیمئی گوں قبلہ بکننت۔ وہدے کہ قبرا کننتے میتا، راستی نیمگا بواپینا، دیمئی گوں قبلہ بکنا۔ چہ نبی صلی اللہ علیہ وسلم دورا چی دا کہ مرچی مسلمانان عمل ہمی چیزیں کہ مسلمان وہدے کہ میت مرتے، آئی دیما گوں قبلہ کننتے۔ و وہدے کہ قبرئی ایر کننتے، ایر گیجاں آئی قبرا سنت ہمشی کہ بگشنتے بسم اللہ وعلى سنت رسول اللہ۔ اگر بسم اللہ وعلى ملت رسول اللہ، ہمی چیزا بگشاں ایر بدینتے قبرا۔ اے روایت کتا ابو داود و ترمذی و ابن ماجہ، صحیح حدیث۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ شما وتی میتا قبرا ایر دے، بگشے بسم اللہ وعلى ملت رسول اللہ۔ قبرا ایر بدینتے۔ وہدے کہ قبرا ایر دئیگ بیت میت، سنت ہمشیں کہ مردم سئے رندا چو ہاک بزیرتے، آئی قبر سرا بریچی۔ وتی دوئیں دستا چو مچا پر بکن، پر بکنتے سئے رندا ہاکاں گو، آئی قبر سرا ہمیں ہاکاں بریچتے۔ چی حدیث ہستاں ابن ماجہ و صحیح البانی ءَ گوشتہ قوی بزاں ثابتیں حدیث ءَ روایت کتا ابو ہریرہ ءَ گوشتہ نبی صلی اللہ علیہ وسلم اتکا اے روچے یک بزاں کہ میتے دفن کنگ بیتا، رسول اللہ سئے رند چو ہاک زرتا، ہمشی قبر سرا ریتکا، بزاں سنت نبی صلی اللہ علیہ وسلم ءَ۔ وہدے کہ میت دفن کنگ بیت، انچیں سنت ہستاں، چی کننت رندا؟ اولی چیز ہمیش کہ آئی قبر یک بچیلیا چی زیادہ برز کنگ مبی۔ قبر ہاک یک بچیلیا چی زیادہ برز کنگ مبی۔ یک بچیلے برز کنا تاکہ زانگ ببیت کہ ادا قبری ہستے، لگتے مکنا اگا کس منندی سرے۔ چیا حدیث ہستاں، ابن حبان روایت کتگاں، البیہقی، البانی فرمائیت کہ حسن حدیث فرمائیت، جابر رضی اللہ عنہ گوشتے نبی صلی اللہ علیہ وسلم قبر ما دیتا تقریباً بچیلے چو زمین نا چو برز بیتا۔ نبی صلی اللہ علیہ وسلم قبر بچیلے تقریباً چو برز بیتا۔ و صحیح مسلم حدیث ہست، علی روایت کا، نبی صلی اللہ علیہ وسلم علی امر دا، گوشتے، لا ولا قبرا الا سویته۔ گوشتے، ہرچ قبری گندے چو برزیں او آئی سرا ہشتی کتگے و بستگے، آئی بپوچ زمین نا گو برابر بکن۔ صحیح مسلم حدیث ہست، علی نبی صلی اللہ علیہ وسلم امر دنتے۔ گوشنت علماء بچیلے ببیتے قبر تاکہ زانگ ببیت قبر ہستے۔ ہمیں ہاک علماء گوشنتے وہدے کہ کل کننتے، کل کو قبر جا ہمیں ہاک کہ ڈنّا در کائنتے، میت ایکنے پدا ہمیں ہاکاں بس بیارے، اے قبر سرا بدیے، دگہ زیادہ ہچ مکنے۔ او قبر عربی ءَ گوشنتے مسنم بیت۔ مسنم چیے؟ چو گول طریقہ بی، یعنی ہاکاں چو پر دیں قبر چو گول طریقہ، ہمیں طریقہ بی بیتے قبر۔ چی حدیث ہستا، بخاری، امام بخاری روایت کتگا، سفیان بن تمار فرمائنتے، گوشتے ما نبی صلی اللہ علیہ وسلم و ابو بکر و عمر قبر دیتا، مسنم بیتگا۔ مسنم بزاں ہمیں ڈولا چو گول بیتگا، ہاک چو برزا چی، ہمیں ڈول کنگ بیتگا۔ سنت ہمیشی نبی صلی اللہ علیہ وسلم قبر ای ڈولا کنگ بی بی۔ و جائز ہے اگر قبر سر یک سنگی، یک نشانی ایکا تاکہ بزانتے منی مردم قبر ہے۔ پدا وتی مثلاً دگہ یک میتی نمیرتے ہمشی نزدیک دفن کنی جائز ہے۔ انی مثلاً ہمیں شاہد ہستن قبرانی۔ و علماء فرمائنتے گوشتے، یک علماء گوشتا اگر ہمیں شاہد سر مثلاً وتی مردم نام لکھی پروا نی۔ آیات، چوشیں حدیث، چوشیں چیز انا، ہمیں چکا نشان بکن تاکہ بزانتے پھر منی میت قبر ہمیشی۔ چی حدیث ہستا؟ روایت کتگا ابو داود والبیہقی، گوشتا وہدی کہ عثمان ابن مظعون دفن کننتے، نبی صلی اللہ علیہ وسلم یک صحابی امر دن، گوشتے برو سنگی بیار، مزنی سنگی بیتے، گوشتے صحابہ روتے لوٹی سنگا چست کن، چست کت نہ کن۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہستے وتی آستیگاں برز کن، وت روتے ہمیں سنگا چست کن۔ چہ نبی صلی اللہ علیہ وسلم اللہ باز قوت داتا، یہ قوت باز مان بیتا۔ وت روتے ہمیں سنگا مزنی چست کن، کاریتے عثمان ابن مظعون قبر کرا ایر کن۔ پدا فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم جی، اتعلم بها قبر اخی وادفن الیہ من مات من اہلہ۔ گوشتے تا نبی صلی اللہ علیہ وسلم سنگا ایکا، گوشتے من تاکہ بزانا من برات قبر کجی، عثمان ابن مظعون ہے، و اگر اشی یک میتے وتی مردمی مری، تاکہ بیائے پدا ما ہمشی کرا دفن بکنا۔ اے بزاں جائز ہے۔ آئی ءَ چہ رند وہدے کہ میت دفن کنگ بیتیں، آئی واسطہ دعا بلوٹاں۔ میت دفن کتے، ہاک آئی سر پر دات انت، آئی قبر ءَ، آئی واسطہ، میت واسطہ دعا بلوٹیں۔ چی حدیث ہستاں، روایت کتگاں ابو داؤد الحاکم ءَ۔ عثمان ابن عفان فرمائنی، نبی صلی اللہ علیہ وسلم فرمائنتا، إذا فرغ من دفن الميت وقف عليه فقال: استغفروا لأخيكم وسلوا له التثبيت فإنه الآن يسأل۔ عثمان فرمائنی، گوشتے وہدے کہ نبی صلی اللہ علیہ وسلم ہمیں دفن کتگا، گوشتے کہ دفنا چہ رند دعا بلوٹ میت واسطہ، آ انی جست کنگ بئیگئے۔ میت انی جست کنگ بئیگئے، ای واسطہ دعا بلوٹے۔ دعا چی؟ ہرچ مردمے وت دعا بلوٹے۔ اگر یکی دعا لوٹے، درا آمین گوشا، ای ثابت نہیں، نبی صلی اللہ علیہ وسلم سنت ای نیست۔ نبی گوشتا دعا بلوٹے میت واسطہ۔ ہرچ مردمے وت دعا بلوٹیتے میت واسطہ۔ ای تقریباً دفن احکام تا۔ آئی ءَ چہ رند پرس، تعزیہ عربی ءَ گوشنتے۔ تعزیہ چی؟ تعزیہ ہمیں استے بروئے مردم تسلی بدیے۔ آئی سر مصیبت اتکا، رو مردم آئی تسلی دنتے کہ صبر بکن چیز سرا، اللہ تبارک و تعالی سرا لکھتا، ترا اللہ ثواب دنتے۔ آئی میت واسطہ دعا بلوٹتے، پرس ہمیں واسطے تعزیہ ہمشی گوشنتے۔ و نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، من عزى أخاه المؤمن في مصيبة كساه الله حلة خضراء يحبر بها يوم القيامة. قيل يا رسول الله، ما يحبر بها؟ قال يغبط. و امام البانی فرمائیتو کہ حسن حدیث۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم، ہرچ مردمی سرا مصیبتی کہتے، تو برو آئی تسلی بدیے، اللہ تبارک و تعالی قیامت روچا جنتا چی ترا گد دنتے۔ ترا گد گورا دئیگ بی قیامت روچا جنتا چی، درو جنتی مردم تمنا کنا کہ ہمشان تئی ڈولے برسیتے۔ مثلا تسلی دئے مردما، ای مردمی مرتا، کسی مرتا تو روی تسلی دئے۔ او ثابت نبی صلی اللہ علیہ وسلم مردم چی گوشیتے اگا زانتے؟ صحیح بخاری، امام بخاری و مسلم روایت کتا، میت واسطہ گوشگ بیتے، ہمیں مردم کہ مردم مرتا میت، ای واسطہ بگو، لله ما أخذ وله ما أعطى وكل شيء عنده بأجل مسمى فلتصبر وتحتسب۔ ہمشی اگہ مردم گوشیتے زانتے، اگہ نزانے، ہمے کہ بلوچی ہمے گوشنتے، اللہ ترا صبر بداں، چون میت سرا رحم بکنتے، ہرچی کہ گوشے بزاں آئی تسلی برسیتے۔ او لندگ، مثلاً انی مردم مجلس پچ کننتے، اگر وتی لوگ توکا میت نندیتے